کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ تساں ہک بندے دی ویڈیو ݙیکھسو، آواز اوندی سݨسو۔ اڄ تک تساں آواز کانے سݨی ہوسی، جیڑھے سوشل میڈیا تے راہوݨ والے سارے دوست ہے۔ اڄ میں تہاکوں اوندی آواز سݨیساں، اپݨے یار دی، رانے سرفراز دی آواز سݨیساں۔ تے اے انہیں شخصیت کیویں بلڈ اپ تھئی ہے۔ پہلے ٻہوں، مثال طور تے، ہک چھوٹے جئے علاقے رہندے ہن، ولا ہݨ ایں ٹائم کیڑھے علاقے رہندے ہن، او وی ݙسیسن تے سارا کجھ۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خوش ہے وے؟ الحمدللہ، شکر ہے، اللہ پاک دا کرم ہے۔ رانا شہباز صاحب ٹھیک ہے وے؟ جی، الحمدللہ۔ اچھا رانا صاحب، سب کنے پہلے تے میرے دل اچ جیڑھا سوال ایویں کڑکدا کھڑے، او اے کہ وال کیویں تساں، اے کیڑھا شیمپو استعمال کریندے؟ اے اساں شیمپو استعمال کریندے میکلے۔ اچھا۔ او اتھاں تے کائنی ملدا، او وݙے برانڈ شہریں ملدے۔ جی ہاں۔ او ملسی تہاکوں اسلام آباد، جی ہاں۔ ملتان، جی ہاں۔ اپݨا لاہور۔ جی ہاں۔ مین مین چیزاں تے ملسی۔ اچھا، کیا او اپݨے اے جیڑھے تساں وال بݨائی ودے وے، جی ہاں۔ انہیں والیں کوں اے کیا چھوہریں وی اے او شیمپو استعمال کر سڳدن یا کائنا؟ جی جی، او شیمپو سارے استعمال کر سڳدن، چھوٹے وݙے۔ اچھا۔ جی جی۔ مطلب چھوہریں وی استعمال کر سڳدن؟ جی جی۔ تساں ایں ویڈیو اچ چھوہریں کوں پیغام ݙیوݨا چاہندے وے کہ او اے وال، اپݨے والیں کوں اگر وݙا کرݨا چاہن تے او شیمپو استعمال کرن؟ ݙیکھ گھنو سئیں، انہاں دی مرضی ہے۔ ہاں ہاں، ویسے تو انہاں دے وال وݙے ہی ہوندے نا۔ اچھا اچھا۔ اچھا سائیں، یا کوئی ایسا اے ݙسو کہ تہاکوں اے تساں ویڈیو وی بݨیندے رہندے وے۔ جی جی۔ تہاکوں کوئی شعر، کوئی تہاکوں اے پوئٹری وغیرہ، کوئی شعر و شاعری پسند ہے؟ جی جی، زیادہ تر ساکوں شعر و شاعری پسند ہے۔ اچھا، تساں کیڑھے ایہو شاعر، سرائیکی شعر سݨیسو یا کوئی پنجابی یا اردو؟ سرائیکی، سرائیکی شعر۔ سرائیکی شعر؟ جی۔ اچھا، تے سرائیکی کیڑھا؟ سرائیکی جیڑھا شعر آ ویندے، او سݨیندے، سرائیکی زبان شاکر شجاع آبادی دا۔ اچھا، شاکر شجاع آبادی تے سرائیکی دا ٻہوں پراݨا تے ٻہوں اچھا شاعر ہے پیا، ساݙی سرائیکی زبان دی سنڄاݨ ہے پئی۔ جی جی، جی جی، بے شک۔ جی ہاں، سݨیسو تے انہیں دا ولا ہک شعر تے سݨاؤ چا ساکوں۔ جی جی، اے جو شعر ہے نا، جی ہاں۔ اے انہیں دی نذر شعر ہے جیڑھے مطلبی یار ہوندن نا، دھوکا ݙے ویندن۔ ٹھیک ہے۔ تے مشکل وقت کم نہیں آندے۔ ٹھیک ہے۔ اے شعر انہیں دی نذر ہے۔ تے اساں ہݨ سݨیندے پئے ہیں، نت نانگ ہمیشہ نانگ ہوندن، نہ یار بݨاویں نانگیں کوں۔ اچھا، ہک پھر نت۔ نت نانگ ہمیشہ نانگ ہوندن، ٹھیک ہے۔ نہ یار بݨاویں نانگیں کوں۔ ٹھیک ہے۔ اے کھیر دی لاج رکھیندے نہیں، نہ کھیر پلاویں نانگیں کوں۔ واہ۔ ݙنگ مارݨ نانگ دی فطرت ہے، نہ کول ٻلہاویں نانگیں کوں۔ رکھیں خاص خیال بلال توں، نہ ہاں تے سماویں نانگیں کوں۔ واہ، واہ۔ رکھیں خاص خیال شہباز توں، نہ ہاں تے سماویں نانگیں کوں۔ واہ، کمال۔ واہ بھائی واہ سائیں، اے تے ٻہوں کمال تساں شعر و شاعری، واقعی ڳالھ ہے۔ اے کیا عشق، اے تے جیڑھے ویلے انسان کوں مثال طور تے اپݨے کنے دوری اختیار کریندے بندہ۔ ایندے وی ہک ساݙا دوست ہے کھڑے۔ اپݨے کنے جیڑھے ویلے بندہ دوری اختیار کریندے، ہوں ویلے تھوڑا جیہا دل ترٹدے۔ کیا تہاݙا اے جذبہ ہے؟ نہیں، اے اپݨے کولے دل نہیں ترٹا۔ جی ہاں۔ اے حساب نال پتہ لڳ ویندا رہندے۔ اے یاریں دوستیں نال دل ترٹا ہویا ہے نا۔ اچھا اچھا۔ اے شعر وی انہیں دی نذر آکھے سے۔ اچھا اچھا، جیڑھے مطلبی۔ مطلبی یار ہوندن۔ منافق جیں۔ منافق جیں۔ اچھا اچھا۔ چلو سائیں، اے ٻہوں مہربانی ہے تہاݙی۔ اچھا، اے ݙسو آخری دفعہ تساں کیڑھے شہر اچ ایں ٹائم قیام کریندے وے؟ ایں شہر اچ اساں اسلام آباد۔ اچھا، اسلام آباد۔ جاب کریندے ہیں۔ جی ہاں۔ ریسٹورنٹ دے۔ ٹھیک ہے۔ تے ایں ٹائم اساں ودے ہیں، اپݨے کزن دی شادی ہے۔ جی ہاں۔ شادی انوائٹ کیتے سے، ہݨ شادی انوائٹ کر کیتے سے، انشاءاللہ 2 دن بعد پھر اساں چلے جاݨا ہے اسلام آباد۔ اسلام آباد۔ تے اے رہا ساݙے راݨے بلال دی I D دا ناں ہے۔ جی ہاں۔ تے اوکوں لائک، شیئر، کمنٹ ضرور کریسو، کمال محبتاں۔ اچھا سائیں، اے تے تہاݙی محبت ہے سائیں۔ اے ہݨ آخری تے مین سوال اے پیا کہ تہاݙی اے عمر کتی ہے ایں ٹائم؟ ساݙی عمر 23 ایئر ہے۔ 23 ایئر۔ یعنی کہ 23 سال۔ 23 سال، ماشاءاللہ سائیں۔ اے تے ایندا مطلب ہے تساں سکول ہی پڑھے ہوئے وے؟ جی جی، سکول پڑھے ہوئے ہیں، 8۔ 8 پڑھے ہوئے، واہ بھائی واہ۔ بہت خوب سائیں، مہربانی تہاݙی۔ اللہ تعالیٰ تہاکوں اے اپݨے اے تہاݙے نصیب اچھے کرے، اے والدین کوں تہاݙے خوش رکھے۔ دوست آئے کنے، اے وی ݙکھاؤ چا۔ دوست والا لکدے پئے۔ سائیں شرمندہ تھیندا پئے، تہاݙا دوست ہے پیا۔ ٹھیک ہے سائیں، مہربانی رانا صاحب، تساں ساݙے کلیں ٹر آئے وے، اے تہاݙی محبت ہے پئی، ایں کلیں ٻیا میں کجھ نہیں آکھ سڳدا۔ الفاظ میرے کول کائنی محبت دے، میرا دل ایویں ݙکھدا ٻیٹھے۔ حیاتی ہو۔ ہاں۔ ٹھیک ہے نا بھائی؟ ٹھیک ہے سر۔ ہاں، محبت ہے۔ تے ݙوجھا، اچھا، اے تہاکوں اے کڑی پاتی ٻیٹھے، ایندے بارے کشا۔ ایندے بارے اسپیشل بݨوائی ہے نا۔ اچھا، اتے لکھیا ہویا ہے محبت۔ سونے دی ہے؟ ہاں، تے ذرا کیمرہ اڳے کرو، تے ناں وی لکھیا ہویا ہے۔ محبت خان۔ اے ݙیکھ گھنو۔ اچھا، محبت خان۔ جی، جی۔ اچھا، اے تہاݙا لقب جیڑھا محبت خان اکثر کپڑے تے لکھیا ودا ہوندا، ایندی کیا وجہ ہے بھائی؟ ایندی اے وجہ ہے کہ نال لوکیں دیاں وی محبتاں ہن۔ جی ہاں۔ تے اساں وی تھوڑا لوکیں نال محبت کریندے ہیں۔ ہیں ڳالھ ولا اساں اپݨے نام کوں لقب ݙتے محبت خان۔ ٹھیک ہے سائیں۔ ایں سوٹ دے اتے محبت خان کائنی لکھیا ہویا؟ اے سوٹ ایمرجنسی سوائے ڳئے تے ٹائم کونا۔ جی ہاں۔ ہیں ڳالھ نہیں سے لکھوا سڳے۔ چلو سائیں۔ انشاءاللہ اڳلی وار او محبت خان والا سوٹ پا تے آسوں، ول ݙکھیسوں تہاکوں۔ بہت شکریہ سائیں، بہت شکریہ محبتاں۔ انشاءاللہ اڳلی ویڈیو ملدے ہیں۔